جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں روہی دے وچ، جتھاں کہ خواجہ فرید روہی امن میلے دا اڄ ݙوجھی ݙیہاڑ ہے اور اساں تہاکوں تمام مناظر وی ݙکھیسوں اور تہاکوں ݙکھیسوں کہ روہی دی ثقافت، روہی the culture اور روہی دے وچ میلہ جیڑھا ہے او کیڑھے طریقے دے نال منایا ویندا ہے۔ تساں رہسو میرے نال، اساں تہاکوں مکمل میلے دا وزٹ کرویسوں۔ اتھوں دی جیڑھی، مطلب، اتھوں دا جیڑھا کلچر ہے، جیڑھا اتھوں دی ثقافت ہے، اوندے کتنے ک رنگ ہن، او تمام رنگ وی تہاکوں ݙکھیسوں۔ اور تساں جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ اساں ڄلدے ہیں اڳی تے اور تہاکوں تمام مناظر ݙکھینے۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ول ساݙے چینل کوں لائک کرو، کمنٹ کرو تے سبسکرائب کرو تاکہ آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک پہنچ ونڄے۔ جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ میں ایں ٹائم خواجہ غلام فرید روہی امن میلے تے موجود ہاں اور میری بیک سائیڈ توں تہاکوں نظر آندا پیا ہوسی کہ اٹھ بڑے خوبصورت سجائے ہوئے ہن۔ اٹھ جیڑھے ہن، انہاں اٹھاں کوں تیار کیتا ہویا ہے۔ اساں نال ہک بھائی موجود ہن، انہاں نال ڳالھ کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ اے کتنے عرصے توں، مطلب، اے امن میلہ تھیندا پیا ہے اور کتنے خرچہ تھیندا ہے اٹھاں دے حوالے دے نال، کتنے عرصے توں اتھاں پروگرام تھیندے پئن، کیا حکومتی کوئی سرپرستی ہے یا نہیں ہے، کیا آکھسو؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام بھیا، سب توں پہلے تاں میں تہاکوں اے ݙسیندا ونڄاں کہ اے 27ویں سال تھی ڳئے اڄ ہیں میلے کوں، خواجہ فرید روہی امن میلہ جیڑھا تھیندا پئے، ہیندے وچ اساں اپݨے آپ، اے تساں ݙیکھدے پئے وے تمام جیڑھے انتظامات کیتے ڳئے ہن، اے سارے تھرو کیتے ڳئے ہن۔ ہیندے وچ حکومتی کہیں قسم دی ساݙے نال کوئی سپورٹ نہیں کیتی ویندی۔ اے ہک ساݙا شوق ہے، ساݙی ثقافت ہے، ہونکوں اجاگر کریندے ہوئے اے ہر سال ایں ݙوجھے مہینے دے اندر اے میلہ خواجہ فرید روہی امن میلہ جیڑھا تھیا ویندے، ہیندے اندر اساں اپݨے شوق کوں اجاگر کریندے ہیں۔ اچھا، تہاݙا ناں کیا ہے اور تساں کیا سمجھدے وے کہ کیڑھے طریقے دے نال کتنی سرپرستی تھیوݨی چاہیدی ہے حکومتی سطح تے؟ میرا ناں غلام رسول ماہر، گمنا برادری نال میرا تعلق ہے، اتھوں مقامی میں چولستانی، اور میں سمجھدا کہ حکومت کوں بھرپور طریقے نال ساݙے نال تعاون کرݨا چاہیدے۔ ہݨ تساں ݙیکھدے پئے وے اے جیڑھا میلہ پروگرام سجایا ڳئے، اٹھ جیڑھے ہن ہیندے وچ میانوالی توں، ضلع توں گھن تے ایں توں علاوہ بہاول نگر توں، یزمان توں، مٹھڑے بنگلے توں اور اوور آل پورے چولستان دے اندر اٹھ جیڑھے نمائندگی کرتے ہن، انہاں کوں کہیں قسم دی کوئی سہولت نہیں ݙتی ویندی۔ انہاں لوگاں دی رہائش اور انہاں دا جیڑھا ہے اخراجات ہن، انہاں تمام چیزاں کوں میں سمجھدا کہ حکومتی سربراہی دے اندر انہیں لوگوں کوں ٹرانسپورٹ وی ݙتی ونڄے اور اتھاں انہاں کوں رہائش کیمپ وی ݙتے ونڄن تاکہ اے مزید ایں میلے کوں بہتر کر سڳن۔ میلہ کلچر ختم تھی ڳئے۔ ہک پاسوں تے اساں اے ݙیہدے ہیں کہ جنہاں ساݙی ثقافت وچ، ساݙے کلچر وچ میلے موجود ہن، لوگ سالاں سال توں انتظار ہوندا ہے لوگاں کوں میلیاں دا، اور میلہ ہک امن دا پیغام ݙیندا ہے، میلہ ہک بھائی چارے دا پیغام ݙیندا ہے۔ اوں توں بعد ساݙی ثقافت، ساݙا کلچر جیڑھا ہے، او پوری دنیا تے نمایاں تھیندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ میلہ کلچر ساݙی ذات واسطے، ساݙی قوم واسطے، سرائیکی دھرتی واسطے کتنا ہک ضروری ہے؟ میں سمجھداں کہ میلہ جیڑھا ہے ساݙی دھرتی واسطے، ساݙے وسیب واسطے ہک تحفہ ہے جیڑھا ساکوں ہر سال دے اندر صرف ہک واری ساکوں نصیب تھیندے، جتھاں ساکوں آپس وچ مل ٻہݨ دا، محبتاں ونڈݨ دا موقع فراہم کیتا ویندے۔ تاں میں سمجھداں اگر حکومتی سطح تے اقدامات کیتے ونڄن اور ساݙی بھرپور طریقے نال حوصلہ افزائی کیتی ونڄے، تاں میں سمجھساں کہ الحمدللہ بہتر توں بہتر انشاءاللہ ایندے توں اڳوں رزلٹ آمسن۔ اور میں سمجھداں کہ میلہ جیڑھا ہے ہر حالت وچ ہوݨا چاہیدے، حکومتی سپورٹ ہوݨی چاہیدی ہے تاکہ اساں اینکوں مزید بہتر طریقے دے نال کر سڳوں۔ جی ناظرین، اگر اساں حکومت دی ڳالھ کریں تے وقت دی حکومت دے طرفوں انہاں لوگاں دا ایہو کجھ آکھݨا ہے کہ کسے قسم دے کوئی وی انتظامات نہیں کیتے ویندے۔ وقت دی حکومت کوں چاہیدا ہے کہ جیڑھے اتھوں دے لوگ ہن انہاں کوں میلے دے حوالے دے نال سہولتاں وی فراہم کرنیاں چاہیدیاں ہن اور باقاعدہ وقت دی حکومت کوں سرپرستی کرنی چاہیدی ہے انہاں میلے ٹھیلیاں دی، کیونکہ میلہ کلچر امن دا پیغام ہے، بھائی چارے دا پیغام ہے، اور میلے جنہاں تک آباد رہن اتنی دیر تک ملک دے وچ دہشت گردی وی نہیں تھیندی، کیونکہ میلہ ہمیشہ او پیار اور بھائی چارے دا پیغام ݙیندا ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال اپݨے، جتھاں کہ خواجہ فرید روہی امن میلے دا اڄ ݙوجھی ݙیہاڑ ہے اور اساں تہاکوں تمام مناظر وی ݙکھیسوں اور تہاکوں ݙکھیسوں کہ روہی دی ثقافت، روہی the culture اور روہی دے وچ میلہ جیڑھا ہے او کیڑھے طریقے دے نال منایا ویندا ہے۔ تساں رہسو میرے نال، اساں تہاکوں مکمل میلے دا وزٹ کرویسوں۔ اتھوں دی جیڑھی، مطلب، اتھوں دا جیڑھا کلچر ہے، جیڑھا اتھوں دی ثقافت ہے، اوندے کتنے ک رنگ ہن، او تمام رنگ وی تہاکوں ݙکھیسوں۔ اور تساں جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ اساں ڄلدے ہیں اڳی تے اور تہاکوں تمام مناظر۔ خواجہ بھائی غلام شبیر کوں عطاء اللہ جیو۔ جی ناظرین، اساں جیڑھی جگہ تے ایں ٹائم موجود ہیں، اتھاں اٹھاں تے باقاعدہ ڈانس اور اٹھاں کوں بھڄایا ویندا ہے۔ اور اے تہاکوں میرا کیمرہ مین ݙکھا سڳدا ہے کہ میرے چاروں طرف اے روہی دے او اٹھ ہن جیڑھے کہ اتھاں لوگ مطلب سجا کے خوبصورت طریقے دے نال خواجہ غلام فرید امن میلے دے اتے لوگ گھن کے آندے ہن اور اتھاں باقاعدہ جیڑھا نا اٹھاں کوں بھڄایا ویندا ہے، نچایا ویندا ہے اور اٹھاں دے مقابلے تھیندے ہن اور جیڑھا مطلب اٹھ مطلب خوبصورت طریقے دے نال، اچھے طریقے دے نال بھڄدا ہے، اونکوں باقاعدہ انعامات وی ݙتے ویندے ہن۔ اور اوں توں بعد اگر اساں ڳالھ کروں تاں جیڑھا مطلب ہے کہ اٹھ اچھا ہوندا ہے، اوندے اتے باقاعدہ انعامات وی رکھے ویندے ہن۔ تاں ناظرین، اے تساں تمام مناظر ݙیکھ سڳدے ہو ایں ٹائم میرے ٹی وی سکرین دے اتے کہ اساں جیڑھی جگہ تے ایں ٹائم موجود ہیں، اتھاں باقاعدہ خواجہ فرید روہی امن میلے دے حوالے دے نال، اے میری بیک سائیڈ توں تہاکوں میرا کیمرہ مین ݙکھا سڳدا ہے کہ ایں ٹائم اٹھ اتھاں بالکل موجود کھڑے ہن اور اتھاں اٹھاں کوں مطلب ہے کہ نچایا ویندا ہے، بھڄایا ویندا ہے، اٹھاں دیاں ریساں ہوندیاں ہن اور اساں تہاکوں چند ہک مقابلے وی ݙکھیسوں۔ اور میں اگر سامݨے میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں بالکل اٹھ تیار ہے اور ہݨے ہی تھوڑی دیر توں بعد اے پنڈال دے وچ، میدان دے وچ اے اٹھ آسی اور ایندا باقاعدہ مطلب ہے کہ ایکوں اتھاں بھڄایا ویسی اور اساں تہاکوں پورا مقابلہ وی ݙکھیسوں۔ اور تساں ساݙے نال رہسو، اے ݙیکھ سڳدے ہو کہ بالکل اٹھ تیار ہے اور اٹھ میدان دے وچ آ ڳئی ہے اور ہݨ ایں ٹائم جیڑھا نا ڈھول دی تھاپ دے اتے جیڑھا ہے اٹھ کوں پڑ دے وچ گھن ہن اور اٹھ اتھاں جیڑھا نا نچدے وی ہن اور باقاعدہ جیڑھا ہے نا اٹھاں دے مقابلے وی تھیندے ہن۔ اور خواجہ فرید امن میلے دے اتے ایں ٹائم اساں موجود ہیں روہی دے وچ۔ اور روہی دے اگر اٹھاں دی ڳالھ کیتی ونڄے تاں اے تمام مناظر تساں ݙیکھ سڳدے ہو کہ میری بیک سائیڈ توں اٹھ میدان دے وچ موجود ہے اور تھوڑی ہی دیر توں بعد اے ݙیہدے پئے ہو کہ بالکل اٹھ جیڑھا ہے میدان دے وچ آ ڳئی ہے اور تساں ݙیکھ سڳدے ہو کہ روہی امن میلہ خواجہ فرید سرکار دے حوالے دے نال روہی امن میلہ 2024 دیاں، ایں ٹائم بالکل جیڑھا ہے اساں میلے تے موجود ہیں اور تساں میری بیک سائیڈ تے ݙیکھ سڳدے ہو کہ اٹھ جیڑھا ہے بالکل اتھاں تیار ہے اور اٹھ میدان دے وچ موجود ہے۔ اتھاں باقاعدہ مقابلیاں دے ذریعے دے نال اٹھاں دے مقابلے تھیندے ہن اور اے تساں تمام مناظر ساݙے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے ہو۔ ناظرین، تساں رہسو میرے نال، ڄلدے ہیں اڳی تے ٻئے وی کجھ تہاکوں مناظر ݙکھیندے۔ اتھے لڳ، اتھے لڳ۔ لڑی اللہ، لڑی اللہ، لڑی اللہ۔ جیو، جیو۔ روہی دی مکمل سیر کروائی، روہی خواجہ غلام فرید روہی امن میلہ مکمل تہاکوں ݙکھایا۔ اور ناظرین، اپݨے کمنٹس باکس وچ ضرور ساکوں ݙسیسو کہ تہاکوں اے میلہ کیسا لڳا ہے اور انہاں میلیاں دے نال جیڑھا ہے کہ امن دا پیغام ویندا ہے، کلچر اور ثقافت کوں فروغ ݙتا ویندا ہے۔ اور اڄ دی اگر اساں میلے دی ڳالھ کروں تاں اتھاں موسیقی، مشاعرہ، جھمر تاڑی اور اٹھاں دے مطلب ڈانس، اٹھاں دے مقابلے اور کشتی، کبڈی، یعنی ساری سرائیکی ثقافت نال جڑے ہوئے تمام رنگ اتھاں موجود ہن۔ اور اے تہاکوں رنگ اڄ کیسے لڳے ہن؟ یقیناً میکوں تاں تھوڑا جیہا ساہ وی چڑھا ودا ہے، کیونکہ ٹر ٹر کے تھوڑا جیہا تھک ڳئے اساں۔ اور کافی سارے، اور اے تساں ݙیکھ سڳدے وے کہ بالکل ایں ٹائم میں روہی دے اوں ٹبے تے موجود ہاں۔ میری بیک سائیڈ توں میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں پچھوں تہاکوں مناظر تمام نظر آندے پئے ہوسن۔ اے تمام میلہ سجا ہویا ہے۔ اور میں اگر ڳالھ کراں تاں کتنے ک ایکڑاں دے وچ اے میلہ سجا ہویا ہے، ایندا اندازہ وی نہیں لایا ونڄ سڳدا۔ ایں سائیڈ تے وی ساری مخلوق ہی مخلوق ہے اور ایں پاسے وی ساری مخلوق ہے۔ تاں ناظرین، اپݨے کمنٹس باکس وچ ضرور ساکوں ݙسیسو کہ جھوک ٹی وی دا اے پروگرام تہاکوں کیسا لڳا ہے، اور جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔